Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah. Astaghfirullah al-azim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi sayyidina Muhammad. Bismillahirrahmanirrahim. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar Rasulullah. Astaghfirullah al-azim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi sayyidina Muhammad. Bismillahirrahmanirrahim. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar Rasulullah. Astaghfirullah al-azim. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi sayyidina Muhammad. Lillahi la ilaha illa huwa shafa'ati rasulillah sallallahu alaihi wa alihi wa sallam al-fatiha. A'udzu billahi minash shaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin, arrahmanir rahim, maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in, ihdinas siratal mustaqim, siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Ila hadratin nabiyyina wa habibina syafi'ina rasulina sayyidina maulana Muhammad ibn Abdullah sallallahu ta'ala wa sallam wa bihi wa ikhwanihi min anbiya min salin wa zbazi wal badi wa lihi wa sahbihi wa dhrati azbaid thumma al aliyya wa salin khusumina min amri sayyidina imam faqih maqadda Muhammad bin Ali Balawi wa sayyidina imam qudbiran wa sabi imam bin Abdul Rahman Atas wa syali bin Abdullah Baras wa al-habib Ali bin Ahmad bin Abdullah bin Talib Atas wa ibn Abi Ahmad bin Ali Atas wa al-habib Ali bin Muhammad al-Mulahila wa sallim wa fulamadu al-humuqi al-imam isim al-imam ismail anna wa yaghfiru lahum wa yarhamuhum wa yulid rizjati bil jannah wa yanfa'na bi asrarihim wa anwarihim wa ulumihim wa nafa'atihim bid din wa dunya akhirah wa yis'alim ismail wa rizquna mahabbatu wa tawfana ala bilad mashrafi zimratim al-fatiha. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi Rabbil Alamin, Ar-Rahman Ar-Rahim, Malik Yawmiddin. Iyaka na'budu wa Iyaka nasta'in, ihdina siratal mustaqim, siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة والرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق.
بسم الله الذي لا يضر ما اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر ما اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر ما اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم. بسم الله توكلنا بالله بسم الله توكلنا على الله. بسم الله توكلنا بالله بسم الله توكلنا على الله. بسم الله توكلنا بالله بسم الله توكلنا على الله. بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه. بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه. بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه. بسم الله عز الله بسم الله جل الله سبحان الله عز الله سبحان الله جل الله سبحان الله عز الله سبحان الله جل الله سبحان الله عز الله سبحان الله جل الله سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه قلت بنا. يا لطيف يا عليم يا خبير يا لطيف بخلقه يا عليم بخلقه يا خبير بخلقه قلت بنا. يا لطيف يا عليم يا خبير يا لطيف بخلقه يا عليم بخلقه يا خبير بخلقه قلت بنا. يا لطيف يا عليم يا خبير يا لطيف لم يزل قلت بنا فيما نزل انك لطيف لم تزل قلت بنا والمسلمين. يا لطيف لم يزل دبينا بما نزل إنك لطيف لم تزل دبينا والمسلمين. يا لطيف لم يزل دبينا بما نزل إنك لطيف لم تزل دبينا والمسلمين. لا إله إلا الله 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 لا إله
إله إلا الله لا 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 إله إلا الله محمد رسول الله حسبنا الله ونعم الوكيل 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 اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 استغفر الله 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 تائبون إلى الله تائبون إلى الله تائبون إلى الله يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا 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 الله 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 لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله يا
إلى حضرة نبينا وحبيبنا وشافينا سيدنا مولانا محمد بن عبد الله صلى الله عليه وآله وسلم أبائه وإخوانه من بير سرير وزوجه ونبيته وآله وصحبه ودرته أجمعين أنه يولد رجعة في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم في الدين والدنيا الآخرة وإنسان المسلم يرزق من محبة ودفعنا على بلاد ماشنا في زمن الطيب الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إلى رسول سيدنا وحي إمام فاكي مقدم محمد بن علي بأعلمي وسولي وفوري وتوي الحقوق عليها أجمعين أنه يغفر الله ويرحمهم ويولي درجة من الجنة ويغفرنا بأسرارهم وأنوارهم وعلومهم من فاتهم في الدين والدين آخر الفاتحة سبحان ربي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إلى سيدنا وحبيبنا وبركتنا سبحانه القدرة وسابق عمر بن عبد الرحمن الأطاس وشعلي بن عبد الله بارز ورسوله مغفوره ودوي الحقوق عليه مع اسمين أنه يغفر الله ويرحمه ويولد رجعته في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفعاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم إلى أرواح العليا والشهداء والصالحين وعمة الراشدين مروى والدينا ومشايخنا ومعلمنا وادب الحقوق علينا اجمعين والى روحي فبعث سناريا وثم لرهي بوكار سيني وثم لرهي بس عبدنا وثم لرهي بس باسمي وثم لرهي بس احمد مولود وثم لرهي بس ماسيني وثم لرهي بس سارينا وثم لرهي بيوت سنتك وثم لرهي بيوت مدنور وثم لرهي ديسول هدي سكاليان وثم لرهي بابak صالحين سكاليان وثم لرهي هجي اندي افاندي بن هجي زكريا وثم لرهي ابو ايدا جواري bin Mansur wathun rahi Bapak Kuting bin Mudni wathun rahi Ibu Atimi bin Aleh wathun rahi Adik Pina Puspitasari bin Kakak Janika annawa yaufirullahu mayarhamuhum wathun arwahi amati hadir baldah bin muslimin wal muslimat wal mu'minin wal mu'minat annawa yaufirullahu mayarhamuhum wa yulidil jadim al jannah wa yawfana bi asrarihim anwarim ulumihim bid din wa din akhir al fatiha Allahumma ja'alna wa iyyaka nabiyyan wa nabiyyan wa iyyaka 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 nab
وانزبرين عليك وادي عيني وادي بقي وادي عيني ومن شر كل شر نقل من شر مدير اللهم جمع بين في العافية السلام حققنا في تقوى الاستقامة ويدا من مصيبتنا دائما في الحال والمال إنك سميع دعاء ومغفر لنا ولوالدينا ولوالدين ولأحبابنا ومشايخنا ولمعلمنا ومن أحبنا فيك وليس من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات واصل لما بجمالك وجلالك على سيدنا محمد وعلى المصابين أجمعين وارزقنا كما تفضلت الأوضاع غيرنا وبعدنا يا رحمن الرحيم بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسر الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي بلغ الوسيلة يا ربي خص بالفضيلة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارض عن الصحابة يا ربي وارض عن السلالة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وارض عن المشايخ يا ربي فرح والدينا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي ارحمنا جميعا يا ربي ارحم كل مسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي وفر لكل مذنب يا ربي لا تقطع رجعنا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي يا سامي دعانا يا ربي بلغنا نزارا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي دقشنا بناره يا ربي حفظك وأمانا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي اسكننا جنانك يا ربي أجرنا من عذابك يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب ارزقنا الشهادة يا رب اهدنا بالسعادة يا رب صل على محمد يا رب صل عليه وسلم يا رب اصلح كل مصلح يا رب يكفي كل معدي يا رب صل على محمد يا رب صل عليه وسلم يا رب نختم بالمشافع يا رب صل عليه وسلم يا رب صل على محمد يا رب صل عليه وسلم يا أمان الخائفين أمنا مما نخاف يا أمان الخائفين أجنا مما نخاف يا أمان الخائفين سلمنا مما نخاف يا أمان الخائفين أمنا مما نخاف يا أمان الخائفين أجنا مما نخاف يا من خائفين سلمنا مما نخاف يا من خائفين أمنا مما نخاف يا من خائفين نجنا مما نخاف يا من خائفين سلمنا مما نخاف سبحانه وتعالى بنا دربات علمنا حبيب عبد الله بن علي حضرت بجاي وبركاته وسراري ونواره وعلمه في الدين والدنيا آخرة وإجل مسبي ورزقنا محبة ودفن علم ولدهم أنه ويجعل نياتنا في نياته علمنا حبيب عبد الله بن حضرت نوينا مكي kita setuju bina ringan sehat walafiat lahir lahir batin. Kita setuju tersah bina ringan ribun pun Allah subhanahu wa ta'ala binaringan rahmat taufik wal hidayah saking ngersanipun Allah Subhanahu wa taala. Amin. Adine kita gesang mugi binaringan barokah sedaya sakwati kita sedaya. Amin. Hajat kita hajat dunia hajat akhirat kami dipokokaken dening Allah Subhanahu wa taala. Amin. Binaringan adem ayem tentrem. Amin. Binaringan gampil ahli rumah tangga binaringan rezeki ingkang kathah tur halal barokah. Pura-pura sakit yang menjarah Mekah Madinah. Setuju binaringan selamat dunia dan akhirat. Mobil khusus sohibul hajat. Masih nausak keluarga kita tunggu agar mugi-mugi setuju hajat ikut akan kumpulakan Allah Subhanahu wa ta'ala. Hajat dunia, hajat akhirat. Mugi-mugi tambah rezeki, barokah, manfaat di dini wa dunia dan akhirat. Setuju mugi-mugi dipun pernah akan dengan Allah Subhanahu wa taala.
sakit nambahi keimanan, keislaman, ketakwaan datang ngersanipun Allah Subhanahu wa taala. Dipun tebihaken saking pinten-pinten balak, pinten-pinten musibah, pinten-pinten afat, fitnah, fitnah di dunia, fitnah di akhirat. Dikantuk ridho lan syafaatipun Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Tambah mahabbah kita datang Kanjeng Nabi lan tambah dipun cintai dening Kanjeng Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Dipun cintai dening Allah Subhanahu wa taala. Dipun cintai dening Allah Subhanahu wa taala, tergolong dados tiyang-tiyang ingkang ahli zikir dhateng Allah, ahli maca rotib al-aqdas al-hadad. Sedaya mugi-mugi pinaringan berkahipun rotib al-aqdas al-hadad, berkahipun Habib Umar bin Abdurrahman al-Atas, berkahipun Syaidina Syekh Ali bin Abdullah Baras, berkahipun Habib Abdullah bin Ali al-Hadad, berkahipun para wali sedaya. Lan sakit barokah dateng kita sedoyo, masyarakat kita sedoyo, pinarengan adem ayam tentrem, ekonomi gampang. Amin. Ati pun kita sedoyo pinaringan mencorong bersinar, kebuka manah, dados manah ingkang sae, ingkang penuh kasih sayang, penuh keikhlasan, penuh ketakwaan, penuh tawakal. Sakit zuhud warok dateng rasanipun Allah Subhanahu wa taala. Ya Allah ya Rob, kanthi malam ingkang mulya punika, malam Jumat, mugi jenengan sok-sokaken rahmat, sok-sokaken barokah, sok-sokaken pinten-pinten hikmah dateng kita sedaya. Ya Allah ya Rob, kita nyuwun dateng panjenengan. Ya Allah ya Rob, dengan bika mana kita sedaya ya Rab, selamatkan dunia dan akhirat. Amin. Selamat dunia akhirat. Amin. Selamat dunia dan akhirat. Tebihakin sangat pinten-pinten siksa mestuya ahli kuburipun masino ingkang sampun dipun kirim wau. Mugi-mugi wonten alam barzah, wonten alam kubur pinaringan bunga, pinaringan jembar kuburipun, padang kuburipun, dipun paringi nikmat kubur, dipun tebihaken saking siksa kubur. Kuburipun dados rodoh min riyadul jinan, pertaman-pertaman swarga. Dipun dagu umatipun Nabi Muhammad sallallahu alaihi wasallam kanggo syafaatipun. Amin. Wonten alam barzah sedoyo, wonten alam kubur sedoyo. Minal muslimin wal muslimat wal mu'minin wal mu'minat, mugi-mugi pinaringan bunga. Dipun angkat siksa kuburipun. Amin. Dipun welasi dening Allah Subhanahu wa taala. Wonten alam barzah sedaya mugi-mugi kepenak enak kepenak. Amin. Mugi-mugi sedaya amal ibadahipun dipun tampi dening Allah Subhanahu wa taala. Sedaya kelopatanipun dosa-dosanipun dipun maghfirah, dipun lebur dening Allah Subhanahu wa taala. Amin. Ya Allah ya Rob, ibarakati ratib atas, ibarakati ratib al-hadad, ibarakati al-fatihah, ibarakati Nabi Muhammad sallallahu alaihi wasallam, ibarakati ya mulcimah. Ya Allah ya Rob, turunakan rahmat ya Rob, berkahi majlis puniko, majlis dikir, majlis sholawat dengan berkah ya Rob, dengan bika ya Allah ya Rob, engkang ngadang-ngadangi, engkang nutupi satir-satir dengan bika ya Rob. Ingat ijalakan sedaya rubida-rubida sing boten ketok lan sing ketok, fitnah tiang dolim, tiang fakir, tiang kafir, tiang munafik, jangan ijalakan sedaya ya Rob. Wala kulli niyatin shaliyan jamila hadratin Nabi Muhammadin sallallahu alaihi wasallam. Al-Fatiha. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanirrahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinash shiratal mustaqim. Shiratal ladzina an'amta 'alaihim ghayril maghdubi 'alaihim waladdallin. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه
يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا تقبل لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله العظيم من شر ما خلق أعوذ بكلمات الله العظيم من شر ما خلق أعوذ بكلمات الله العظيم من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله والخير والشر بمشيعة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيعة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا يا الله جاتنا وظاهرا آمنا بالله واليوم الآخر باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا يا الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا ذا الجلال والإكرام أمتنا
Bismillahirrahmanirrahim.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم أرمي جميع ساداتنا الصوفية عنا وهي قادس وأرماهم في الجنة وهو نور درع يوم يدعين من بركاته من صرار من بار في الدنيا الآخرة ويلهمنا في فخر وعافية. الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إلى روحي صبر أتوب إلى سيدنا الشارف القطب الأغوث الحبيب عبد الله بن علي الحداد بعلمي أن وهي قد سر عبد الجنة ونذر يعه ويعيد وعين من بركاته وأسراره وأنواره في الدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفاتحة. سيب الكرامة الخاص المجدور الحبيب جعفر بن محمد بن حميد بن محمد بن عمر الكعب مرحوم سيدنا حبيب أبو بكر بن محمد السقاف حبيب عبد القادر بن محمد السقاف حبيب عبد الرحمن بن محمد السقاف مرحوم علي بن محمد بن حسين الحبشي حبيب عنيس بن علي بن علي بن محمد بن حسين الحبشي ثم مرحوم صادق بن عبد القادر بن زنيدود ثم مرحوم حبيب عبد الله بن بكر نايتروس حبيب حسين نايتروس مرحوم حبيب حسن بن محمد الحداد بحريو وثم رحبيب أحمد بن عبد الله بن طالب عطاس وبن أبيب علي بن أحمد بن عبد الله بن طالب عطاس وثم رحبيب رضو عطا بمر بن عبد الرحمن عطاس وإخواني سيدنا أبيب أكيل بن عبد الرحمن عطاس وصالح بن عبد الرحمن عطاس وثم رحبيب صالح بن مسلم الحميد ثم رحبيب سيدنا شعب بكر بن سالم فخر الوجود ثم رحبيب سيدنا شالي بن عبد الله بارس وثم رحبيب سالم بن عبد الله شاطري وثم رحبيب مدير بن فؤاد المساوى وثم رحبيب أحمد بن زين الحبشي وثم رحبيب حبيب علي بن شهاب وثم رحبيب علي بن محمد الملاهلة وثم إلى روحي بح جلان دورو بح رنسي سدوية والي كتوم دوو وثم أرواحي بح مالك جوية بح سريع بح سرقات بح قصص مرسطان بح شاسر بح شري وثم أرواحي شعب ترمان ترانجا وثم أرواحي عوضي في جوا سنان كتور سنان موريو سنان كجوكو سدوية والي سدونيو وعصولهم وفورهم أن الله يقدر شرما بالجنة ونودر عليها ويدعو علي من بركاته من كرامته من سراره من باره من علومهم في الدين والدنيا أخرى. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وثم أرواح جميع كبر من المسلمين الصفات بلا مؤمنين أمنات خصوصا إلى أهل كبر بون مسلمين سدوية لأن كتاب سدوية وثم إلى رسيط عين بن إبن حدث مشارف وعلى فيت محمد بن جعفر عدد وأرواح والدين والديك ومواتين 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 مسلمين أجمعين أنه يغفر الله ويرحمهم ويسكنهم بالجنة ويسلم أمر المسلمين في الشهر المضيء ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير وفي وعافية على حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. Bismillahirrahmanirrahim. خير وانتو عملنا يا مولانا معاملتك لأهل خير وانتو فضلنا في أتيانينا وبوسنا ولادنا وصحابنا وبابنا من قول من هدنا وبوسنا وظهرنا كوالي كل خير وانتو فضلنا في كل خير ومدلنا كل خير يا رب العالمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من ثوابك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من ثوابك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة يا لي سيري من الله كفيك سترانا وعافنا واعفو عنا وكلنا حيث كنا يا علي مسيري من الله كفيك سترانا وعافنا واعفو عنا وكلنا حيث كنا
المسير منا لتهديك الستر عنا وعافنا واعفو عنا وقل لنا حيث كنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا بحسن الخاتمة يا لطيف الله يا زلط بنا فيما نزل إنك لطيف لم تزلط بنا والمسلمين يا لطيف لم يزلط بنا فيما نزل إنك لطيف لم تزلط بنا والمسلمين يا لطيف لم يزلط بنا فيما نزل إنك لطيف لم تزلط بنا والمسلمين يا لطيف لخلقي يا عليما بخلقي يا خبيرا بخلقي ألطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقي يا عليما بخلقي يا خبيرا بخلقي ألطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقي يا عليما بخلقي يا خبيرا بخلقي ألطف بنا يا لطيف يا عليم يا خبير يا من خائفنا مما نخاف يا من خائفين نجينا مما نخاف يا من خائفين امنا مما نخاف يا من خائفين سلمنا مما نخاف يا من خائفين نجينا مما نخاف يا من خائفين امنا مما نخاف يا من خائفين سلمنا مما نخاف يا من خائفين نجينا مما نخاف Alhamdulillah kita studio sambut paus rakit al-hatas al-hatat mugi kita studio bila dengan berkah rumah berdata keluarga kita studio saat nanti turun kita studio amin Allahumma amin paus rakit itu termasuk direk nopo torikoh namine torikoh alawiyin atau alawiyah jadi torikoh itu macam-macam lah Imam Al-Haddad, Habib Abdul Al-Haddad niku dawuhaken tarekoh sing paling selamat, tarekoh sing paling dipun senengi. Lan sanat-sanatipun munggah-munggah dumugi Kanjeng Nabi, dumugi Malaikat Jibril tekan Allah Taala. Sing dituto, sing dipun sungsun dening Imam Al-Haddad iku punika Ratib Al-Haddad. Dados Torekoh simpon paling nopo iku ingkang paling selamat paling bahagia akan sakit buka mana niku adalah Ratib Al-Haddad iku dalupun Imam Al-Haddad mulai niku kita sedoyo nek ati lagi sumpek lagi susah nopo kemawon masalah dunyo ya. Niku mas Ratib maki dadi padang dadi boten susah boten sumpek ilang mergo napa kesinaran nuripun Al-Haddad Ratib Al-Haddad bacaan-bacaan punika niku pun petikan yang istimewa berasal sumber dari Quran dan hadis dan itu luar biasa jadi mulai niku kita sedaya menggadah cekelan niki nah tarekat niku kedah wonten sanate napa mboten nek tarekat alawiyah niku mboten harus dibiat jadi mboten harus dibiat jadi secara umum bisa cuman lebih baiknya kita mempunyai guru mempunyai sanat dimugi Allah Ta'ala dan menurutku sanat kita menjelas Habib Nuh bin Muhammad Al-Haddad sangking buka dan itu moga-moga dimugi Imam Al-Haddad moga-moga dimualin dimugi Malaikat Jibril dimugi Allah Ta'ala demikian Kanjeng Nabi Malaikat Jibril dengan Allah Ta'ala. Jadi ini saking Allah Ta'ala ya. Cuman napa ibaratnya Imam Al-Haddad itu yang baru tapi makanya napa itu nasih yang lama jadi Alawiyah Bani Alawin ya
ditasrah terus disusut jadi karangan ini Khatib Al-Haddad. Jadi mulai itu kita sedaya tambah yakin, tambah mantep. Gitu. Tambah yakin, tambah mantep setiap hari minim satu kali maca Khatib Al-Haddad. Makin nek jenengan pun ngrasakake pun ngraosake ya Allah, nek aku maca ngene, nek ora maca ngene, lah iki jenengan nembe tambah percaya. Kadang wong niku imane kurang ya, keyakinane kurang mantep, kurang yakin napa ta, ya. Tapi nek pun ngrasakake pun ngamalke setiap hari luar biasa. Ikulah sing dadi cekelan dunya lan akhirat, selamat di akhirat. Masalah urusan nopo mau makin dipernahake dening Allah Subhanahu wa taala. Wonten nggih. Nah, cukup semanten mugi-mugi wonten berkah lan manfaatipun walaupun tiyang sithik lah tapi istiqomah kedah rutin nggih. Istiqomah. Nek mboten wonten nyatet nggih cepet kiamat mangke. Ya ta. Mangke orkesan dangdutan dumadun malah luar biasa lan ya. Nah, akhirul qaul, assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh.